बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम दोस्तों, टेस्ट स्मार्ट की जानिब से आप सबको अपने चैनल में खुशामदीद कहता हूँ। दोस्तों, इंग्लिश MCQs का जो सिलसिला मैंने शुरू किया हुआ है उसी में पार्ट नंबर 17 अपलोड कर लेते हैं। और पार्ट नंबर 16 में मैंने आपको बताया था कि ज़री तरक्याती बैंक ZBTL का एक पेपर हुआ था 2024 में, जनवरी 2024 में, 7 जनवरी 2024 में एक पेपर हुआ था। और उसके तमाम इंग्लिश के जो MCQs थे वो एक फाइल से उठाए गए थे। उसी फाइल को मैंने शुरू किया हुआ है, तो उसी का पार्ट नंबर 2 है और एज अ होल पार्ट नंबर 17 है। तो आज जो हम शुरू करते हैं सिनोनिम के, इससे पहले जो एक पार्ट मैंने अपलोड किया था वो एंथोनिम था, द मोस्ट अपोजिट मीनिंग वाले थे। तो आज का पहला क्वेश्चन जरा देखिए, क्वेश्चन नंबर 11। अनप्रोसेसिंग इज मोस्ट सिमिलर इन मीनिंग टू, यानी अनप्रोसेसिंग का सिनोनिम हमें चाहिए। प्रोसेसिंग अमल दरामद करना, कोई भी शोबा हो कि जिंदगी का कोई भी शोबा हो, तो इसके ऑप्शन जो दिए गए जरा देखिए। ऑप्शन ए जो है ना, दैट इज अगली, बदसूरत को कहते हैं। ऑप्शन बी एरोगेंट, मगरूर को कहते हैं, तकब्बुराना शख्सियत को कहते हैं जो तकब्बुर करता है। और पर्सोनेबल, ये वेल फॉर्म बॉडी, खूबसूरत भी आप इसको कह सकते हैं। एंड नेक्स्ट ऑप्शन डी जो है डायडेक्टिक, और इसका मतलब है तदरीसी, इंटेंड टू टीच। एंड द लास्ट वन सम्चुअस के मानी है वेरी कॉस्टली भी हम कह सकते हैं इसको, बेश कीमत, जो चीज शानदार हो उसकी कीमत बहुत ज्यादा हो, सम्चुअस कहते हैं। तो अनप्रोसेसिंग का सिमिलर मीनिंग वाला लफ्ज इसमें आपको अगली नजर आएगा। जो चीज प्रोसेस न हुआ हो तो डेट विल बी अगली, बदसूरत होता है। तो करेक्ट ऑप्शन इसमें ऑप्शन ए है। तो क्वेश्चन नंबर 12 देखते हैं दोस्तों। क्वेश्चन नंबर 12, टर्बिड इज मोस्ट सिमिलर इन मीनिंग टू। अब टर्बिड के मानी क्या है? टर्बिड की एक्चुअल मानी गंदा, क्लाउडी जिसको कहते हैं। पानी में जब मिट्टी मिल जाए तो उसको भी हम टर्बिड कह सकते हैं। और इसको और मीनिंग हम दे सकते हैं डिस्टर्ब्ड, कंफ्यूज्ड, तो इसको टर्बिड कहते हैं। अब ऑप्शन जो दिए गए, शाइनी चमकदार को कहते हैं, तो ये उसका सिमिलर तो नहीं हो सकता, एंथोनिम हो सकता है। मर्की, MURKY, मर्की की मानी भी है गंदा। अनक्लियर, एम्बिगुअस, डार्कनेस, तो करेक्ट ऑप्शन इसमें ऑप्शन बी है। पेलोसाइड देखें, पेलोसाइड ऑप्शन सी। पेलोसाइड की मानी है साफ शफाफ, ये भी उसका एंथोनिम है। पेट्रिफाइड की मानी है पत्थर की तरह सख्त होना, खौफजदा होना, पत्थर बना हुआ। और ऑप्शन ई जो है एजिटेटेड, एजिटेशन से निकला है मुश्ताइल, वो लोग जो जल्द से जुलूस करते हैं और इश्तिहाल में आते हैं, एजिटेशन। उकसाना भी इसको कहते हैं। लिहाजा करेक्ट ऑप्शन क्वेश्चन नंबर 12 में ऑप्शन बी है। क्वेश्चन नंबर 13 देखें दोस्तों, 13 नंबर क्वेश्चन को। पोर्टेबल, PORTABLE, पोर्टेबल इज मोस्ट सिमिलर इन मीनिंग। पोर्टेबल की मानी है कोई भी लिक्विड, यानी पानी या इसके अलावा कोई भी लिक्विड हो, दैट इज सेफ एंड सुटेबल फॉर ड्रिंकिंग। एनी लिक्विड दैट इज सेफ एंड सुटेबल फॉर ड्रिंकिंग। तो ऑप्शन को देखते हैं। ऑप्शन देखिए जरा। ब्लेंड, ऑप्शन ए लिखा हुआ है ब्लेंड। ब्लेंड की मानी है पीका, बेजायका, इसको डल भी कहते हैं। अनसेवरी,
اس کے معنی بھی بالکل یہی ہے، پی کا انپلیزنٹ. اس کو ایک اور معنی ہے اخلاقی طور پر ناگوار. آپشن سی ڈرنکیبل، تو کریکٹ آپشن سی ہی آتا ہے، پینے کے قابل، پورٹیبل. فرٹائل زرخیز کو کہتے ہیں ڈسٹائلڈ، ڈسٹیلیشن سے نکلا ہے، کشید کیا ہوا. لہذا کوشچن نمبر 13 میں آپشن سی پورٹیبل کے سملر میننگ ڈرنکیبل ہے. کوشچن نمبر 14 دیکھیں، 14 نمبر کوشچن کو. فلیگرینٹ، فلیگرینٹ کے معنی کیا ہے؟ یعنی دیٹ از موسٹ سملر ان میننگ. فلیگرینٹ کے معنی ایکچولی این ایکشن، کوئی بھی عمل which is considered wrong or immoral. اس کو قابل نفرت بھی ہم کہہ سکتے ہیں، وہ عمل جس سے لوگ نفرت کرتے ہیں، which is considered wrong or immoral، غیر اخلاقی. تو دیکھیں آپشن اے میں لکھا ہوا ہے ان اوتھینٹک، اوتھینٹک مستند، ان اوتھینٹک غیر مستند، غیر تصدیق شدہ. تو یہ تو اس سے کوئی تعلق نہیں. انپرچربڈ، انپرچربڈ، اور انپرچربڈ کے معنی ہے دوستو بے چین، بے سکون. سلنڈرس، آپشن سی دیکھیں، سلنڈرس بہتان لگانا، بہتان، جھوٹ. کوورٹ، کوورٹ کے معنی خفیہ ہے، کوورٹ کی مین خفیہ. بلیٹنٹ، بلیٹنٹ، اس میں کریکٹ آپشن سی ہے. ایکچولی بلیٹنٹ مین بیڈ بہیویئر ڈن اوپنلی اور ان اشیمڈلی. کوئی بھی ایسا بہیویئر جو کلم کیا جاتا ہے، بیڈ بہیویئر، اور بے شرمی سے کیا جاتا ہے. تو یہ پلیگرینٹ کے ہم معنی ہے. سو کریکٹ آپشن از آپشن ای. نیکسٹ چلتے ہیں کوشچن نمبر 15 دیکھیں 15 نمبر کوشچن کو دوستو. انڈرمائن، انڈرمائن از موسٹ سملر ان میننگ ٹو. انڈرمائن کے معنی ہے ٹو ویکن گریجولی ان انڈائریکٹ وے، کسی کو کمزور کر دینا یا اس کو نقصان پہنچانا ان انڈائریکٹ وے، گریجولی، آہستہ آہستہ. آپشن دیکھیں امپوز، امپوز تو ایزی ہے، لگانا، عائد کرنا، مسلط کرنا، نہ ٹیکس امپوز کرنا. آپشن بی اپریہینٹ. اپریہینٹ کے دو معنی ہم کر سکتے ہیں. اپریہینٹ کے ایک معنی تو یہ ہے ٹو انڈرسٹینڈ اور پرسیو سم تھنگ، کس چیز کو سمجھنا، اور اس کے اور دوسری معنی ٹو اریسٹ، پکڑنا. گلوریفائی کے معنی پریز، آل گلوری بی ٹو اللہ، گلوریفائی تعریف کرنا. ویکن، ویک ان، تو اس کے کریکٹ سینونیم جو ہو گیا کمزور کرنا، آپشن ڈی. اور آخری آپشن ٹنل، ٹنل سرنگ کو کہتے ہیں، وہ سوراخ جو دونوں سائڈ سے اوپن ہو، دیٹ از کالڈ ٹنل. لہذا دا کوشچن نمبر 15 میں آپشن ڈی کریکٹ آپشن ہے. کوشچن نمبر 16 کو دیکھتے ہیں دوستوں. 16 نمبر کوشچن ٹینوس. ٹینوس از موسٹ سملر ان میننگ ٹو. ٹینوس اس کے معنی ہے نازک، کمزور، نازک اور کمزور. ویک اینڈ سلائٹ. اچھا، اس کے آپشن جو دیے گئے ہیں، ڈارک، ڈارک تو تاریخ کو کہتے ہیں. فلے فل، پر مذاق، کیل کیل میں مذاق، فلے فل. ویک، کمزور. دیکھیں ٹینوس اور ویک، کمزور. آپشن سی اس میں کریکٹ آپشن ہے. انفیتومیبل، انفیتومیبل اس کے معنی ہے انکیپیبل آف، انکیپیبل ٹو ایکسپلور اور انڈرسٹینڈ، یعنی ناقابل تصور جس کو کہتے ہیں. اور ڈائریکٹ تو ڈائریکٹ کو کہتے ہیں. لہذا 16 میں کریکٹ آپشن سی ہے. آگے دیکھتے ہیں، نیکسٹ دیکھیں دوست. کوشچن نمبر 17 دیکھیں. 17 نمبر پیروکیل. پیروکیل از موسٹ سملر ان میننگ ٹو. اس کو دوستو آپ خود حل کر لیں. اس کے میننگ کو دیکھیں، اس کے معنی کو فائنڈ آؤٹ کریں.
اور اس میں کریکٹ آپشن ایکچولی آپشن بی ہے. 18 نمبر کوشچن کو دیکھتے ہیں. کوشچن نمبر 18. Destitute. Destitute is more similar in meaning to. Destitute کے معنی ہے مفلس, بے سہارا, ایکسٹریملی پور. تو کریکٹ آپشن اس میں آپشن اے ہی ہے, امپاورسڈ. امپاورسڈ بھی ایکسٹریملی پور پرسن کو کہتے ہیں. آپشن بی لکھا ہے ڈیسولیٹ. ڈیسولیٹ اور اس کے معنی ہے دوستو بنجر, ویراں, وہ جگہ جو رہنے کے قابل نہ ہو. آپشن سی ایفلوئنٹ. ایفلوئنٹ اس کے معنی ہے مالدار شخص کی. میٹیکولس. میٹیکولس جو کیئرفل ہو, وہ شخص who are کیئرفل, محتاط. اور ڈی ریلیکٹ. ڈی ریلیکٹ کے معنی یہ ہے کہ کوئی چیز بوسیدہ ہو جائے اور اس کو چھوڑ دیا جائے, اس کی کنڈیشن خراب ہو جائے اور اس کو چھوڑ دیا جائے. تو 18 نمبر میں کریکٹ آپشن آپشن اے ہے. ایک چلتے ہیں کوشچن نمبر 19 دیکھ کے. 19 نمبر کوشچن کو دیکھ کے ٹیسٹ. یہ لفظ بار بار آ رہا ہے, ٹھیک ہے. اور ٹیسٹ کی معنی ہے خاموش, چپ چاپ, ایکسپلیسٹلی. تو آپشن دیکھیں. ٹینیشیس. ٹینیشیس کے معنی ہے وہ جس چیز پر گرفت آپ کی مضبوط ہو اینڈ یو ڈونٹ وانٹ ٹو لیٹ گو. یو ڈونٹ وانٹ ٹو لیٹ اٹ گو. تو دیٹ از کالڈ ٹینیشیس. آبسٹینسیبل. آسٹینسیبل. آسٹینسیبل کے معنی جو چیز بظاہر درست نظر آ رہا ہو, ٹرو نظر آ ہو, لیکن حقیقت میں ایسا نہ ہو. آسٹینسیبل. گیرولس. گیرولس کے معنی ہے باتونی, جو زیادہ بکواس کرتا ہے, ہر وقت بولتا رہتا ہے. پیسفل پرامن کو کہتے ہیں انسپوکن, خاموش. ٹیسٹ بتایا تھا آپ کو, خاموش کو کہتے ہیں. تو کریکٹ آپشن اس میں آپشن ای ہے. آگے چلتے ہیں لاسٹ کوشچن کی طرف. کوشچن نمبر 20, آخری کوشچن دیکھیں آج کی ویڈیو کا. پالیٹیو اور اس کے معنی ہے شفا بخش, اور وہ چیز جو درد سے نجات دلائے. تو دس از موسٹ سملر ان میننگ ٹو. اس میں کریکٹ آپشن کیوریٹیو. کیوریٹیو شفا بخش, جو کیئر کرے, علاج ہو سکے جس سے. تو کریکٹ آپشن آپشن سی. باقی آپ خود دیکھ لیں. تو کیونکہ ویڈیو لمبی ہو رہی ہے دوستوں. اور 20 میں آپشن سی کریکٹ آپشن ہے. تو یہ تو دوستوں آج کا پارٹ. لائک اور شیئر لازمی کریں. تھینک یو فار واچنگ.